بسم اللہ الرحمن الرحیم۔ دعا منگدے ہیں، اگر تھوڑا تھوڑا اڳاں تھی آؤ تاں۔ جیڑھے نہیں اٹھی، شہباز خان، ایں نہ کر، ایݙے وݙے بندے، سید زادہ۔ جیڑھے نہیں اٹھی سڳدے، او ٻیٹھے رہن، جیڑھے اٹھی سڳدن، اے بزرگ ݙو ٻیٹھے رہن، قبلہ سجاد شاہ صاحب تے۔ ہاں، اور اب پتر، کمال ہے تیݙی یار، توں ایݙا وݙا شیر جوان تھی تے حسین دی اماں عزت۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، کل علماء ختم قرآن، نعرۂ ہاں، ہاں، ہاں۔ حیدری، آواز بلند تر صلوات۔ آمین۔ اگر ایں ساؤنڈ توں پرہاں پہنچے تاں وت تہاݙے واسطے منگو۔ چونکہ 2 گھنٹے، 2.5 گھنٹے تھی ڳئن منبر تے آئے ہوئے۔ معصوم دا ہک فرمان سݨ گھنو، دل بݨے تاں آواز اچی نال آمین اکھائے چا۔ اللہ انہاں کوں شام دا زوار بݨائے۔ کمال مہربانی۔ آمین تساں خوبصورت آکھی، تہاݙی کمال مہربانی۔ ہک فقرہ ٻیا آہدے ہیں، ہک زینہ ایں کنوں بلندی آلے پاسے۔ اللہ انہاں ساریاں کوں اور بانی ذکر کوں مولا عرشاں دے بخت لا۔ دعا نتیجہ ہوندے تے نتیجہ اتنا عظیم پیا ݙینا جو تہاݙا دل ٹھرسی۔ اگر اتھوں تڑپ ہے تاں اللہ ٻاہرویں دا جلد ظہور فرمائے۔ رب صلی علی محمد و آل محمد۔ صلوات ہکا سݨاؤ چا، جتنی گھرانہ بلند ہے اتنی صلوات سݨاؤ۔ ٹائم شاہ صاحب جیڑھا ݙسے، اوں توں وی 10 منٹ چھوڑ ݙیساں۔ جیڑھا میݙا مرشد ٹائم ݙسے، ہوندے اچوں 10 منٹ چھڑیندا پیاں۔ ہے پروگرام چھوڑوں؟ ماں حسین، اچھا، ول بس نہ کروں چا۔ ہاں، ہاں۔ نعرۂ تکبیر۔ ہاں، مولا۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ نعرۂ ولایت۔ آواز بلند صلوات۔ اے صلوات تساں سوہݨی پڑھی ہے، میݙا دل آہدے ہک سطر ہیں صلوات تے چا سݨاواں۔ خطبہ میں چھوڑ ݙتے، ٹائم جتنا سئیں ݙسے، اوہی میں چھوڑ ݙتے۔ میں پہلا فقرہ پیا آہداں، معصوم توں پچھا ڳیا، مولا میں غریب ہاں۔ سئیں فرمیندن، غربت ٹل ویسی، رزق تیݙا اتوں آسی جے درود پڑھیں تاں۔ کمال مہربانی۔ ہک تاں اے جا ہے اچی، اے ہے جھکی۔ جیڑھلے اتھاں آنے ہیں ول عجیب لڳدے ہیں، جیڑھلے اتھاں آنے ہیں ول جھکے تھی کھڑدے ہیں۔ چلو بہرحال، ہاں، میݙا بھرا ہے حسین دی اماں، انہاں دے بزرگاں کوں اور تہاݙے بزرگاں دے درجات اللہ بلند فرماوے۔ ہاں، ݙیکھاں، اے ڳالھ ہے سئیں، اے جیڑھی کݨک دے اتے ٻیٹھن تے اے ڈبل تھیسی۔ میں غلط کھڑا ہاں؟ اے کݨک ڈبل تھیسی۔ تساں جیݙے ای زمین کوں قابو کر ٻہو تے نہ ٻولو، ول ای اتے تھیسی۔ گزارش اے پیا کرینداں، میں جتنے احباب جلوہ فگن ہو، رزق کتھوں آسی؟ اتوں۔ اچھا۔ درود پڑھدیں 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 بیوی مونڈھا ہلائے۔ ہوں آکھے میکوں اے ݙساں، اڳے تاں ویندے ہاوے، ونڄ تے رزق گھن آندے ہاوے مزدوری کر کے، اڄ تسبیح تے زور ہے۔ مسکرا کے آہدے، جے ناراض نہ تھیویں، سئیں فرمایا، توں درود پڑھ، تیݙا رزق عرش توں آسی۔ تیݙا رزق عرش توں آسی۔ میݙے بھرا نے واہ واہ کیتی ہے، العاقل تکفیہ الاشارۃ، عقل مند واسطے اشارہ کافی ہوندے۔ مولا عزت عظمت بلندی عطا فرماویس۔ فقرہ آہدا پیاں، تہاݙی محبت نال پیا آہدا ہاں کہ چلو ونڄو پئے، ایویں رزق گھدی آؤ۔ ایویں ترائے قدم چائنس، زمین کوں جو ٹھوکر لڳی اس، تلے ٻہہ ڳئے۔ عرش دے اتوں تیݙا ہتھ لڳا ویسی، اگر اتھائیں ٻیٹھیں تاں تے جملہ میݙا ضائع نہ کیتو، پیر غائب دا سمجھ کے۔ عزت مصطفیٰ دی قسم، تلے ݙیکھے، مٹی ہٹا کے ݙیکھے تاں سونے دی دیگ اے، وچ ہیرے جواہرات ہن۔ کوئی سمجھ آندی پئی ہے دوست یا کوئی نہ؟ وچ ہیرے جواہرات ہن۔ میرے ݙکھائے، میں جیہاں کوئی ہوندا تاں او چا گھنے ہا، لیکن اوندا عقیدہ ݙکھائے بھائی غلام فرید، عزت مصطفیٰ دی قسم، او ایویں مٹی اتے ݙے کے مسکرا کے آہدے، اے ذاکر جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھن، انہاں دے ہتھ ہی چھٹسن جے شاہ نجف دے پتر دا صدقہ اے ہتھ ملن تاں، نہیں ملے تاں ہر بندے دا اپݨا مقدر اے۔ عزت سیدہ دی قسم اے، جیڑھے ویلے آکھیس نا جو اے اتھائیں مٹی ولا کے اٹھی کھڑے، مسکرا کے آہدے، سئیں آکھے تیݙا اتوں آسی، اے کہیں ٻئے دا ہے۔ کوئی سمجھ آندی پئی ہیوے دوست یا کوئی نہ؟ حیدری، اے کہیں ٻئے دا ہے۔ بس محمد دی دھی کوں من ونڄن ہا تاں 3 گھنٹے نہ کھڑے ہا۔ اللہ بھاویں ہائے منظور ہووی جنہاں ہائے کیتی ہے۔ کمال مہربانی۔ میݙا بھرا ہے تے میکوں حکم ݙتے سی تے میں بس اتھائیں ممبر حوالے پیا کرینا۔ سیداں کربلا دا زوار ہاں۔ اللہ بھاویں تیکوں مولا گھن ونڄے۔ ہک دفعہ علی سئیں توں گھن کے، بھائی وسیم توں گھن کے، ایں ٻچے توں گھن کے، نزاکت سئیں توں گھن کے، پچھلے جتنے حضرات ٻیٹھے وے، سجاد سئیں توں گھن کے جھولی دراز پیا کرینا، اللہ مدینے گھن ونڄی۔ بھائی غلام فرید، ہیں جملے تے تائید آ ڳئی تاں ممبر حوالے پیا کرینا، زندگی ہووی۔ روندا ایویں ٻیٹھیں جیویں حق بݨدے، اللہ مدینے گھن ونڄی۔ جݙاں مدینے ونڄیں تاں محمد دی ڄالی نپ کے آکھیں، آپ تاں وسدا پئیں، دھی دی قبر کتھائی؟ صدقے تھی پواں، صدقے تھی پواں ہائے کرݨ آلا۔ اللہ بھاویں ہائے منظور ہووی، اللہ بھاویں ہائے منظور ہووی۔ زندگی دراز ہووی ہائے، بس سئیں ہائے کیتی کرو۔ چونکہ مظلوم دا صدقہ آیا جو ٻیٹھے، زندگی دا کوئی پک نہیں۔ بھائی جان، آخری سطر تے ممبر حوالے پیا کرینا، ایویں آ کھڑی اے محمد دی دھی، آہدی اے میکوں حق ݙیو، میں تہاݙے نبی دی دھی ہاں۔ جنہاں دھیاں ہن غلام فرید، اوں بندے دی ہائے نکلݨی ہے۔ ہر بندہ سجاد سئیں قبلہ ہائے کر نہیں سڳدا۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، فقرہ تہاݙے واسطے پیا آہدا تے اتھائیں ممبر بھائی فرید ظفر سئیں حوالے پیا کرینا۔ وکاشکہا شقا، پرزے زمین تے آئن، بی بی آہدی اے میکوں ہی سنڄاݨ، اے رقعہ ہی سنڄاݨ۔ اللہ بھاویں ہائے منظور ہووی، میکوں ہی سنڄاݨ، اے رقعہ ہی سنڄاݨ۔ غلام فرید، آخری سطر، تیݙی سوچ توں پہلے ممبر پیا ݙینا، ممبر دی عزت دی قسم ہے۔ جݙاں آکھیس نا میکوں ہی سنڄاݨ، شاہ صاحب فضہ چاوݨ لڳی ہے، توں نہ چا۔ حسن آہدے میں چاواں۔ جیکوں شاہ صاحب ہتھ ملن تے ملیا غازی دا صدقہ ہن۔ سطر فرمان حیدر شمسی اوندے واسطے پیا آہدے، جے تیکوں محمد دی دھی دا درد ہے تاں پورا مجمع ہائے کریسی۔ اللہ گواہ ہے۔ بھائی آہدن جتنے عزادار ٻیٹھے، وسیم علی شاہ صاحب، بس اے ایویں چاوݨ لڳی اے۔ رو کے علی دی زوجہ آہدی اے، توں نہ چا، اے ٹکڑے میݙا حسین چݨسی۔ ہائے منظور ہووی، ہائے منظور ہووی، ہائے منظور ہووی۔ بھائی جان غلام رضا، ہیں فقرے واسطے آکھیم، اے ٹکڑے میݙا شبیر چݨسی۔ اماں، میں کیوں نہ چاواں؟ حسن آہدن، رو کے فرمیندن، ایں واسطے آکھیم، اڄ لا شبیر کوں ٹکڑے چݨݨ دا عادی ودی بݨینی آں۔ متاں کربلا اچ شبیر کوں ٹکڑے چݨݨ۔ الا لعنۃ اللہ علی اعدائہم اجمعین وسیعلم الذین ظلموا۔